الطف أرى زينب وهي على ناقة هزيلة ويحدوها شمرا. هناك السؤال يطرح نفسه، نظرة تعجب، فعلا هذه زينب بنت علي أخت العباس؟ شنها زينب هاي، شنها زينب هاي بنت حامد دخيل، بس عجيبة نشوفها بلا يا أهل. كون أخت عباس تركب على الهزيل، يعني يا ستار عباس انشتل. وين سبع القنطرة وسبع الطفوف، الصبر الراس على رمحه وما نزل، بعينه من شاف الشمر صوته يلوح، ابنة زينب كيف عباس احتمل، بس على عناد الوقت وش ما يدور، ما تهبط راس هربات الفحل، هي زينب ما يغيرها المصاب، ان كان عناقه وذا فوق الجبل، هي زينب.